Êvara ev xêr û çetikên çinakin halî we çawa? Min dixwest ser wê qiçikî wê li Efrîn kuştine. Min got tişkî ez nekim. Lê ema timî ez bi vê meselana ez deng dikim û timî nefs dengkirineke jî yekê dîsa tekrar kim. Û hev mesela û wekî nika min binê vê qiçikî ew bî wî dewşe salî. Yanî ne mesela ecer لأنه 1400 سال ده هنا دبێت بفتە تاریخ جغرافیا دینی اسلام و بکرمانجا را بخوینه te بحث که te ببینه te بفتە te سعی te چو کرمانج بی مسلمان te ببینه به زور شور هاتن شور کرن مثلی تا هاتن گویا te مسلمان به عمه تا بکشه لگوری سورة التوبة بسنها هر وقت بخوینه. يعني پر واضحة باره هونکی بی يعني وکی نکو چو نکو هر چند ماه مشکل تشتی که اونا چه بی بس باره تمی سر افده تم ویتشتنا چه بین در و انوکی ل اره ف هاتن اجداد ما نکاح کردن در کردن حتی این مسلمان هاتن اجداد ما به زور دخته و قوات شور کردن استیگ اندیا حتی بین مسلمان. آیات واضحه یا تی درواز دینی ما به یا تی پرا به تی جزیه تا جزیه نه همه تا بکشن بس قاطی واضح به آیات سر شاشه در نه حاجی کواب معنی فيديو أو نابه. ف يعني عمل ماذا كنجي انه مسيح بملاتي مع كرموش كار كي لملات من رايك الروستي لأنه المسيح صار خبوت قال أز رايكم أز روستي ما أز جيانو أنا هو الطريق والحق والحياة. عربي جي وهذا بمعنى يقول بنفهم كان مسيح لأنه شوري خدا خدا وشوري خو جاف نابن خدا وشوري خو جاف نابن نو فرق جاف ده. فخدا بمسيح ده هات خيان خير لأنه شوري جندي شوري خدا بمرل سر عرضه. ف اما يقول شوري مسيح كان لأنه مسيح شوري خدا شوري جدافي مسيح تدا هاو شوري خدا لأنه خدا جنده ده وبمرتن لأنه خدا وشوري خو جاف نابن. ف شورای خدا خدا شورای خدا جی کیه؟ مسیح. هر چطور کتون وعده که وعده که داره به مسیح شورای خدا. فرجان و تشتی فهم که بحث که انجیل بخوین با خدا که ملاره در وز حیات دابه و حتی هم بن حمایت مسیح دابن به ما را حرکت در که و هم لمیده کنجی جعایله و قشکی را خدا قوته که بگین دیاده برکت بگین دیاده تعزیه بگین دیاده يعني قوتها و قوت بگین دیاده معنی انه قوت لبن جوه مسئله رو اره از اونم شیطان پر نجوم گین دیا که گین دیا گرد که در بکه فنشتا هونکیه. يعني هيك واره هروب تارو تنا تنا که دینی می همه تا بکوشن چیه او اوار مدام جد سری تاکم یا تی پرامته یا از تا بکوشن او چیه حسابه و کهون بری به 1400 سال سوره تابه 20 نده به یا تی مسلمان به از تا بکوشم نکاجی سلا دیسان نفس سلاح هذه كستيتا سريتا یا تی پرا بمته یا از تا بکوشم اجا که تاتم تعذیب که حتی حوالتا كولكيتا ايدن پروشتا تینن ددن وانو او دك يعني نفس المسألة بارب شور نقاب سلاح. ف اشتاش خدا بخوازم انه ملاتي مكتموش خوراك وبس لانو وانتم وانا ببینن اونکه شهر حدا ببینن اونکه تم وانا بن دخت اسلام دابد و یکی تم حالوکی به اره. ف يعني بس هذا به ففي فيديو مشاركة كان جوالات خراب و و عاطفي بن شور خبره شیطان محتاج ویتشتیتش شور خبره بکه خدا محتاج تشور خوش بکه تجی کلاک خو کی خو هست که خدا حس کرنش داده خوزه نه تار خبر شعر بکه تشخل بکه انو تو انو کی خدا که جاوه خدا و تنه خدا دوه حس که بس در دوه از حس کرنم بس نه تشخله. فساعتها یا خوش به ویدیو مشارکه کن خدا و پیروز که.